انجوائے کر رہے ہیں۔ یہ کیا ہے؟ کھاؤ، برف کھاؤ۔ بکا۔ یہ نیا ادھر۔ السلام علیکم، امید کرنا سارے بھین بھرا ٹھیک ہوسو۔ اج نی ویڈیو نا کرنے آغاز، جس طرح تساں پچھلا پارٹ تکیا سی، پارٹ 1 ہے، ہن پارٹ 2 اتھوں سٹارٹ ہوسی۔ تساں دسنے چلنے آں کہ اس جائی رہے مالم جبہ، جس طرح تساں کی پارٹ 1 نے اندر دسیا ہے۔ اس ٹائم اس بالکل اس نے قریب آں۔ اس جگہ سے ماشاءاللہ بڑا خوبصورت ویو سا۔ اساں سوچیا تساں کی ویو چیک کرانے، پار چیک کرو، پہاڑیاں پر برف تساں نظر آئی رہی ہوسی۔ اس سائیڈ تھلے تکو بے شمار اتھے ہوٹل موجود ہے۔ تساں پتہ کہ پاکستان نے پنجاب سائیڈ سے ادھر ٹورسٹ وغیرہ بہت زیادہ اچھنے، کیاں کہ انہاں مارے پہاڑی علاقے بالکل ڈفرنٹ ہے۔ اساں ہن آہستہ آہستہ اپر جائی رہے آں پہاڑی نے ٹاپ پر۔ اس ٹائم تقریباً اساں کافی زیادہ چڑھائی طے کری تے اس ٹائم اساں کافی اونچائی پر آئی چکے آں، لیکن اساں اس دی مزید اپر جاساں، اپر جائی تے تساں کی انشاءاللہ اساں مالم جبہ دساں۔ ماشاءاللہ بڑا اس نے بارے کی سنیا ہے، اور یقین کرو کہ اساں مینگورہ بازار آ سوات نے اندر ہی آ، اتھوں اساں تقریباً 2 گھنٹے نا سفر طے کری تے اس جگہ پہنچے آں، صرف اے جگہ تکنے مارے۔ اس سے تساں اندازہ لو کہ اساں اتھوں آئے آں تے کوئی نہ کچھ اگے ہوسی ہے۔ انشاءاللہ تساں کی اگے چلی تے جگہ دسنے آں، انشاءاللہ تساں جگہ تکسو، ضرور تساں کی مزہ ایسی، پسند کرسو۔ اساں اپر جانے سے پہلے تساں کی ہوٹلاں نے ریٹ وغیرہ دسی نے آں۔ اتھے اساں نال بھائی موجود ہے، انہاں دسیا کہ 2000 سے سٹارٹ ہونے تے 4-5 ہزار تک ریٹ جانے۔ اس مارے دسنے آں، اگر تساں ادھر اچھنا ہویا تے تساں کی اندازہ ہو جائے کہ ادھر اتنے ریٹ چلنے، اور باقی اس سے زیادہ بھی ریٹس ہوتے ہیں یا اتنے ہی ہوتے ہیں، 4-5 ہزار ہی؟ یہ تو رش کے اوپر ڈیپینڈ ہوتا ہے۔ ویسے سیزن میں کیا کوئی ریٹ چلتے ہیں؟ سیزن میں بھی اسی طرح کا ہمارا کوئی 3000 سے سٹارٹ ہوتا ہے، 5، 6، 7، 8 ہزار تک چلتا ہے۔ اس میں گرم پانی، ٹھنڈا، جنریٹر، ٹھیک ہے۔ پارکنگ ہر ٹائم۔ ابھی سیزن سٹارٹ نہیں ہوا؟ نو سر۔ سب سے بیسٹ ٹائم کون سا ہے ادھر؟ سب سے بیسٹ ٹائم جو ہے وہ جولائی، ٹھیک ہے، جنوری، فروری۔ اچھا، ٹھیک ہو گیا۔ چلو جی، ہن اساں اگے جلنے آں، اگے جلی تے تساں کی نال نال دسنے آں۔ اساں پارکنگ ایریا آئی گئے آں، اساں اتھے گڈی پارک کیتی ہے، اس کے بعد ہن اساں جائی رہے آں۔ اس سائیڈ تکو جتنیاں وی گڈیاں ہیاں، اے ٹورسٹ آئے ہوئے ادھر پھرنے مارے، انہاں نی گڈیاں کھلتیاں ہوئیاں۔ بھائی ہوراں نال اتھے گل ہوئی ہے، اتھے نے مقامی سے، انہاں دسیا ترے چار پوائنٹ ہے مین، جتھے عوام جانی ہے پھرنے تھرنے مارے، صحیح جیہڑی جگہ ہی۔ اساں چلساں تساں ساری جگہ دساں مالم جبہ۔ اس سائیڈ چیئر لفٹ لگی ہوئیاں۔ ادھر اساں سب سے پہلے اساں نی کوشش ہی کہ ادھر جاں اساں۔ اساں پانی نی بوتل تو گھننا جانے سے، اتھے آئے ہیں ایک شاپ نے اندر۔ اس سائیڈ تکو عینکاں لگی ہوئیاں، نال اس سائیڈ چیئراں لگی ہوئیاں اور اس سائیڈ ٹوپیاں۔ ایہڑیاں لڑکیاں مارے ٹوپیاں ہیں۔ لاسو؟ لے تے عوامی ڈرو۔ چلو۔ باقی سائیڈ تے چیک کرو، چھپاں وغیرہ موجود ہیں۔ پانی آنی آیا کونی؟ پانی ہے؟ آپ فوٹوگرافر ہیں؟ ٹھیک، ٹھیک۔ بھائی، پانی دینا۔ کیا چیز؟ پانی چاہیے۔ لڑکا ادھر ہے یار، مجھے ٹھیک لگ رہی جی۔ ٹھیک لگنی ہے، چاہیے کنو؟ مہنگی بہت سی ہے۔ کمانڈو بنی گیا، کمانڈو۔ کیا کہہ رہے ہیں؟ وہ لڑکا کوئی نہیں تھا۔ چلو، میں نا اگے چلنے آں۔ اساں اتھوں شاپے پر پانی چائی گھندا، کیونکہ اساں سفر بہت زیادہ پیدل طے کرساں، اس وجہ سے تریہہ بہت سخت لگسی، اس وجہ سے۔ کیا سفر دے تو ایک بوتل ہوا دے گا نا، چار ہو جائے گا۔ اچھا، اور کچھ نہیں ہے کھانے پینے کے لیے؟ بھائی انہاں کول بھجے پیسے کونی۔ تے اساں ہے کہ تس اور کوئی چیز دی رو۔ بھائی سمجھی گئے۔ تے کتنے کتنے تیز ہے؟ تو کون جتنے بھی ادھر دکاندار ہونے یا جڑے گھمانے پھرانے والے ہونے بندے، اے سمجھی جانے۔ ڈڈیال کا نام سنا ہوا ہے؟ ڈڈیال کے لوگ ادھر آتے ہیں؟ ہاں، زبردست لوگ یار۔ اچھا، پیسہ صحیح دیتے ہوں گے۔ اپنا چینل ہے، اس کا نام ہے اپنا کشمیر چینل، یوٹیوب۔ چیک کرو۔ اچھا چینل۔ تکو جی، انہاں ڈڈیال نی تعریف اس وجہ سے کیتی ہے، ویسے پہلی پہلی تعریف نہیں کرنے بندے نی۔ ڈڈیال پیسے ایسے ٹھیک دینے ہوسن، مال انہاں کولوں کمانے ہوسن ٹھیک ٹھاک، اس وجہ سے اتنی تعریفاں کرنے آنے جی۔ ڈڈیال والے اچھے لوگ۔ یہ تو ہم سے کمائے نا، جو باقی آتے ہیں۔ ان سے آپ پورے کر لیتے ہوں گے نا۔ چلو جی، اتھوں کوئی چاہیے ہور چیز کھانے پینے مارے، کیاں کہ تساں پتہ اساں سفر کافی زیادہ طے کرساں، اساں چیئر لفٹ پر نہ جانے، اساں پیدل جاساں اوپر۔ اساں سوچیا کہ پیدل جانے آں، اک تے تھوڑی ایکسرسائز ہوسی، نال گپ شپ مارنے جاساں، نال پھرساں ترساں صحیح کری تے۔ ٹھیک ہے، چلنے آں پیدل، نال نال تساں دسنے رہساں۔ اساں ٹکٹ چائی کندے، اس کے بعد ہن اساں جائی رہے نیچے، اساں چیئر لفٹ نے اوپر جاساں، اپر ٹاپ پر۔ جلنے آں نیچے۔ اساں جائی رہے نیچے۔ آئی گیا اساں نیچے، سارا سیٹ اپ چیئر لفٹ نا، اور باقی سائیڈ بچے مارے پھر طرح نے پنگوڑے وغیرہ رکھے ہوئے نے۔ اس سائیڈ پیدل ہی تساں جائی سکنے ہو، اس سائیڈ تساں چیئر لفٹ نے اوپر جائی سکنے ہو۔ اتھا ایک اور چیز تساں معلومات مارے دسنے چلنے ہیں کہ اگر تساں پیدل اپر ٹاپ پر جانا چاہو تو پھر پر پرسن 1100 روپیہ اتھا ٹکٹ گھننا پینا تساں۔ اور اگر تساں چیئر لفٹ نے اوپر جانا چاہو پھر 1400 روپیہ نا پر پرسن نا ٹکٹ ہے۔ اس چیئر لفٹ نے اوپر جاساں، اساں سوچیا کہ 1100 روپیہ ہی اساں اگر پیدل اوپر جاں تقریباً 1800 پوڑیاں ہوسن تقریباً کم از کم ہی۔ تے اس حساب نال اساں سوچیا کہ 1100 روپیہ دی پھر ہی پیدل جاں، اتنے تھکاوٹ ہی ہوئی جاسی، سارا کچھ ہوسی۔ اس کول بہتر ہے کہ اساں ٹکٹ چائی نا چیئر لفٹ نا۔ ہن اساں ٹکٹ چائی کیندا آ۔ اس سائیڈ ہن سارا سیٹ اپ موجود آ۔ ہن اساں اوپر جساں، اوپر جلی تے نال نال تساں کی دسنے جساں کہ چیئر لفٹ نے نظارے، چیئر لفٹ نے اوپر کیسا ماحول آ۔ سیٹ چیک کرو، فوارہ لایا انہیں۔ ماشاءاللہ، یقین کرو کہ اس جگہ سے اتنا خوبصورت ویو آ۔ اساں اتھے اپر انشاءاللہ جاساں۔ کلے بھی کتنے؟ فرسٹ ٹائم ایکسپیرینس ہے چیئر لفٹ نا، تکنے کہ کیا بننا ہے۔ ویسے میں اس طرح اچائی آلیاں چیزاں پر گھٹ ہی بہنا ہونا ہے، لیکن فرسٹ ٹائم چلو ٹرائی کرنے آں، تکنے آں کہ کیا کچھ بننا ہے۔ بھی گئے اساں، ماموں لوگ سے کال آئی بھی ہے، امین بھائی پیچھے آئی رہے۔ عینکاں لائی نے تاکہ صحیح کری تے نظاریاں محسوس کری سکاں اور صحیح کری تکی سکاں۔ اس جائی رہے ہیں اوپر، صحیح اساں ہائٹ پر آئی گئے ہیں، نیچے چیک کرو کتنی اس لے اساں بلندی پر ہیں۔ اساں تھوڑی جگہ جاساں نا، اس طرح سارے سی ہائٹ آلی جگہ پر اساں جاساں ٹھیک۔ اس سائیڈ امین بھائی بھی صحیح ویڈیو، زبردست سفر۔ چیک کرو اس سائیڈ ماشاءاللہ پہاڑیاں نا ویو۔ اس پاسے۔ اس سائیڈ چیک کرو، اس سائیڈ جنگل آ۔ صحیح پرسکون ماحول آ، ٹھنڈی ٹھنڈی ہوا چلی رہی ہے، جس نی وجہ سے یقین کرو کہ مزہ آئی گیا۔ کیا حالت ہے؟ زبردست چیز ہے۔ موسم اچھا آ۔ انجوائے کرنے والا موسم آ۔ اچھا، انجوائے کرنے والا، جتنا مرضی جاؤ۔ بالکل۔ تکو اساں کتنا ڈسٹینس طے کری آئے آں۔ او تھلیاں شروع ہوئی سی۔ اجے اساں او اوپرا تک جاساں۔ اپروں صحیح ویڈیو بنسی، ہائٹ صحیح، سارا ویو ایسی، پوری ویلی جڑی ہے۔ بالکل۔ جڑے پیچھے ماؤنٹین ہے اور جڑے ہوٹل ہے، ساری جگہ جڑے روڈ ہے، بالکل۔ سارے دسن۔ اس سائیڈ یہ سارے نظارے ماشاءاللہ چیک کرو، خوبصورت منظر۔ ماشاءاللہ، زبردست۔ او تکو بھائی جائی رہے۔ اتنی سپیڈ بندہ جانا ہے، پھر کوکاں ہی نکلیاں۔ ہاں جی بھائی، کیسا فیل کر رہے ہیں؟ کیسا فیل کر رہے ہیں؟ انجوائے کر رہے ہیں؟ یہ کیا ہے؟ بکا۔ یہ نہیں آپ۔ اس کا مطلب ہے اوپر برف بھی آئی ہے۔ برف بھی ہے۔ بھائی نے برف سٹی ہے، میں چاہیے، میں ہیلو، واپس برف کھاؤ ہے۔ ہاں جی بزرگو، کیسا سفر ہو رہا ہے؟ زبردست ہو رہا ہے، مزہ آیا؟ پیسے پورے ہو گئے؟ آپ یہاں کے؟ اچھا، اچھا۔ بابا رانے ماری اتھا ڈیوٹی ہے، اس وجہ سے میں ہن واپس جائی رہیا، تے اس وجہ سے مارا فری نے اندر آ۔ بابا تساں تکیا ہوسی کہ خوش ہوئے ہوسی۔ اج گھر جائی رہے ہوسن نا چھٹی پر۔ بابے نے سودا چ آیا وسا۔ سودا ہوئی تے چایا ہوسی نے گھر، ظاہری گل فیملی مارے جلیا ہوسی نے۔ ٹھیک ہے جناب، مزہ آ رہا ہے؟ زبردست۔ ٹھیک ہے بھائی، انجوائے کر رہے ہیں؟ اساں جی بالآخر پہنچی آئے ہاں جتھے اساں اچھنا سا۔ رکے گا یا؟ بیک چاہیے نا۔ اساں جائی رہے نیچے، اس سائیڈ پار پوڑیاں جانیاں یا اس طرح تساں اس سائیڈ اگے کچھ جگہ ہے یا تکنے لیے خوبصورت جگہ، ادھر تساں جائی سکنے ہو۔ اس سائیڈ نیچے ریسٹورنٹ بھی ہے۔ اس سائیڈ سے دسنے چلے آں، اساں اس جگہ سی آئے سیاں، لفٹ ہے بھی تے اتھے لتھے آں۔ اس کے بعد اس سائیڈ کچھ شاپاں وغیرہ موجود ہیں کھانے پینے مارے۔ اساں کافی سارا سفر طے کری تے کافی اساں اوپر آئی گئے، اونچائی پر آئی گئے۔ اس جگہ سے تساں کی ویو چیک کرانے آں۔ یقین کرو کہ تھوڑا جہا اساں پیدل چلے آئے آں، اساں اس وجہ سی اس جگہ آئے سیاں کہ تھوڑا جہا پیدل چلساں، نال ایکسرسائز ہوسی، نال چلو بیوٹی تکساں۔ اس جگہ سی نیچے ماشاءاللہ چیک کرو اس سائیڈ ویو، اس سائیڈ پار پہاڑیاں نا ویو۔ اس سائیڈ اوپر جیہڑا راستہ جانا آ، اساں اتھوں بناساں کوئی ڈرون شاٹ۔ ٹھیک ہوئی گیا سفر؟ چلو ہن اساں اوپر جساں، کچھ تساں ڈرون شاٹ دسنے اس جگہ نے، تاکہ تساں اے پورا علاقہ تکی نو اس نی کس طرح نی بیوٹی ہے۔ ٹھیک ہے، تساں ڈرون شاٹ اس نے چیک کرو۔ اتھے تکنے ہوسو جیہڑے پتھر ہے، ہر بندہ انہاں پر ایزیلی نہیں چلی سکنا۔ جیہڑے بندے یوزڈ ٹو ہے، او تے خیر چلی سکنے، لیکن جیہڑے بندے یوزڈ ٹو نہیں ہے اس طرح راستے پر چلنے نے، انہاں مارے کافی زیادہ مشکل ہوسی۔ اس وجہ سے یہ چیز تساں ذہن کی رکھنی ہے اگر تساں جدوں ادھر اچھو۔ ٹائم ہوئی گیا جناب 1 نا۔ چلو، جلنے ہن نیچے، نیچے جلی تے تساں دسنے آں کہ اساں نیکسٹ پلان کیا ہونا ہے، اساں کدھر جانے آں، نال نال تساں دسنے رہساں۔ اس کے بعد اساں اتھے آئے آں، اساں سوچیا نال ریسٹ کرنے آں، نال اتھوں چپس کھائی نے آں، ٹیسٹ کرنے آں۔ کشمیر زندہ باد۔ مالم جبہ وزٹ کرنے سے بعد اساں اپنا سفر مدائن آلی سائیڈ شروع کیتا۔ راستے ماشاءاللہ چیک کرو، دریائے اساں کی خوبصورت تکنے کی ملنا۔ ٹائم ہوئی گیا 4 بجے 47 منٹ اور اس لے اساں آئی گئے آں مدائن بازار نے اندر۔ اے مدائن بازار آ، اساں جانا ہن اے چیل جگہ ہے، چیل تو بازارا وچ روڈ کنی ہے، ادھر اساں جائی رہے آں۔ ماشاءاللہ چیک کرو ویو، چیل روڈ یہ پار پارک سے نظر آئی رہیا ہوسی۔ اساں جائی رہے نیچے ٹروٹ فش پر۔ ریسٹورنٹ ہے نیچے، اتھے جلے آں، چیک کرنے آں اتھے۔ ہن اساں تکنے آں کہ گڈی نیچے کھڑاں یا اتھے کھلائی جاں۔ بھائی گیس چیک کرنے والے۔ ہاں جی، جاسی ٹھیک۔ اساں آئی گئے دریا نے بالکل کنارے پر۔ اس سائیڈ ہوٹل آ، اس سائیڈ ہوٹل آ، اس سائیڈ وی تکنے ہوسو، اس جاؤں پر پانی آئی رہیا۔ اساں چلنے آں اگے، اساں اس پلے نے اپرے پار چلساں۔ ادھر میں منہ شوں دھوتا ہے، تھوڑا فریش ہوئی گیا، کیونکہ راستے میں تھوڑا ٹائم ستا ہو رہا، اس وجہ سے سستی سی۔ اس سائیڈ چیک کرو، پانیاں نا پریشر کتنا تیز آ۔ اور یقین کرو کہ پانی اتنا زیادہ ٹھڈا آ۔ اس سائیڈ چیک کرو، کھٹاں وغیرہ لائیاں انہیں، پورا سیٹ اپ ہی سیٹ بنایا انہیں۔ اس سائیڈ وی چیک کرو، اس سائیڈ ٹک ٹاکاں بنی رہیاں۔ چیک کرو جی، پانیاں نے اندر مچھیاں۔ چیک کرو ماشاءاللہ۔ باقی ساریاں اک کلر یا کالے کلر ہی، اک مچھی اس نے اندر ڈفرنٹ کلر ہی ہے۔ تے تساں نظر آئی ہے اس سائیڈ۔ سر، کولڈ ڈرنک چاہیے؟ کولڈ ڈرنک۔ اچھا جی، اتھے اساں دریا نے کنارے آئے ہیں، جس میں تساں دسیا سا اتھے مچھی تیار ہوئی گئی ہے۔ ہن اساں مچھی کھانے آں، تے نال نال تساں کی دسنے آں، ٹیسٹ کرنے مچھی تے نہیں کیسی ہے۔ اتھوں کھانا کھانے سے بعد ہن اساں واپس جائی رہے نیچے۔ اور ماشاءاللہ ہن شام پئی گئی ہے، تے شامی نے ٹائم سے پتہ کہ موسم اور مزید خوبصورت ہوئی جانا ہے۔ تھوڑی تھوڑی ٹھنڈک محسوس ہونی ہے ہن، دن کی دھپ سی جس نی وجہ سے بالکل سردی کونی سی محسوس ہونی۔ ہن تھوڑا تھوڑا سردی نا پتہ لگنا کہ سردی ادھر ہوسی، لیکن کوئی مسئلہ نہیں، اساں کوٹ وغیرہ نال کنی آئے سیاں۔ اساں کی پتہ سا کہ ادھر سردی نے چانسز ہے، اس وجہ سے۔ چلو باقی اس سائیڈ سے ماحول چیک کرایا سا، کھٹاں شٹاں رکھیاں ہوئیاں پانیاں نے اندر۔ اگر تساں کچھ کھانا چاہنے ہو، پانی نے اندر کھائی سکنے ہو۔ اور کھانے نے حوالے سے میں دسی نا کہ یقین کرو کہ بڑا افسوس ہویا ہے، اتھا سٹینڈرڈ بالکل کونی آ، اور ریٹ اتنے زیادہ اتھا چارج کرنے نا۔ جدوں تساں ادھر اچھو، تساں کوشش کرو کہ جیہڑے بازار والی سائیڈ ہوٹل وغیرہ ہے، تساں اتھوں کھانا کھائی لو، کیاں کہ اس طرح نی جیہڑی جگہ ہونی ہے، ایک تے انہاں نا سٹینڈرڈ کونی ہونا، اور دوسرا ہے کہ ریٹ بہت زیادہ چارج کرنے۔ او تکنے ہوسو جی، جیہڑی ہے لفٹ۔ مدائن بازار سے نکلو تو تساں کی اے پل تکنے کی ملسی، اس نے نال ہی سائیڈ دریا جائی رہیا۔ اتھے لفٹ لگی ہوئی ہے، جیہڑا پارا گراں آ، اتھے نے بندے لفٹ یوز کرنے۔ پاروں رار اچھنا ہے اور راروں پار جانا ہے تے لفٹ اپر جانے اچھنے۔ اور باقی میں وی تساں کولوں گھنساں اتھے اجازت، کیاں کہ اتھے ویڈیو نا اینڈ کرنے آں۔ کل دن اساں ہوسی کالام نی طرف، کالام نے اندر ڈفرنٹ طرح نی خوبصورت خوبصورت جگہ ہیاں۔ اساں انشاءاللہ کالام چلی تے تساں کی او دساں۔ اج نا اساں نا سفر ہے اتھے مالم جبہ آلی سائیڈ ہے اور اتھے مدائن تک ہویا ہے۔ اساں اج خوب انجوائے کیتا ہے، خوب گھومے پھرے ہاں، مزہ آیا ہے اور امید کرنے آں تساں ویڈیو تکی ہوسی، تساں وی انجوائے کیتا ہوسی۔ اپنا بہت سارا خیال رکھیا، اساں کی دعاواں یاد رکھیا اور اگلا پارٹ تکنا نہ بھولیا۔ اللہ حافظ۔